أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله। शामी में आप देखें उसमें यह लिखा है कि जो शख्स इमाम उठते वक्त बैठते वक्त अकबार लंबा करता है उसकी नमाज नहीं होती। यह मसला भी सुन लें आप। अल्लाह अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर। अब आखिरी अल्लाहु अकबर जब जहां आजान खत्म होती, अल्लाहु अकबर अल्लाहु अकबर। ला इलाहा इल्लल्लाह। तो अकबार कहने से नमाज नहीं होती, क्योंकि ये भी सुन लें कि अकबार अरबी में बड़े ढोल को कहते हैं। है जी, तो क्या है, इस तरह नमाज नहीं होती। अकबार ना कहा करें, अल्लाह अकबर अल्लाह अकबर। ठीक है, तो أشهد أن لا إله إلا الله
أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نور الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله